السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا الحصة ديال اليوم غادي تكون إن شاء الله تصحيح تمرين ديال المتتاليات من اقتراح امتحان تجريبي ل 2020، وهذا الاقتراح من طرف الأستاذ الممتاز البشير الحجاجي. إذا نشوف إن شاء اليوم تصحيح هذا التمرين من اقتراح في ممتاز اللي غادي يكون اسئله اضيفت اللي هي مجامع في متتاليات، لان اغلب المتتاليات ديال الامتحان الوطني ما فيش مجامع، وهذا يحتوي على مجامع لحدود متتاليه، وغنشوفوا كيف نتعامل مع المجامع. اذا اولا عطونا كالكولي اي 2، اذا نحسبوا واحد و اثنان، دونك اون فون بلاص بسميتو لونتيسيدون ديال واحد. اذا باش نحسبوا اي واحد كما معلوم باش نحسبوا اي واحد سنعوضوا شنو نعوضوا ب زيرو. دونك اي زيرو معروفه اللي هي قيمتها هي 3. دونك هاد القيمه اللي بغينا اللي هي يو 1 ايكال 3 يو زيرو رومبلاس بار لا فالور ديال يو زيرو سور يو زيرو، وغنعوضوا يو زيرو بقيمته هي 3. دونك 3 في 3 هي 9، 9 ناقص 2 هي 7، دونك ايكال 7 تياغ. ندوز الى U2 ايكال، يعني غنعوضو شنو نعوضو به بواحد، دونك ايكال 3 U1 موان 2 sur U1، و يغومبلاس U1 par sa valeur لقينا هي هادي، دونك ايكال 3 fois 7 tiers موان 2 sur 7 tiers، ونبسطو سامبليفي هاد الكالكول. دونك غنولي عندنا حنا هنا نختزلو شنو نختزلو به 3، يعني شي بقى لنا 7، دونك يقال 7 موان 2 سي 5 sur 7 tiers، وغنديرو لا سميتو الباص في لافيرس ديال الديميناتور، يعني الباص في مقلوب المقام، غتولي هي 5 في 3 هي 15 على 7. اذا هي حساب الحدين الاوليين. اذا ندوزو شنو العنصر الثاني هو مونطري par référence que quoi que UN supérieur 2. إذا غنبينو باستعمال برهان بالترجح. Deuxièmement, montrant que UN supérieur 2 quel que soit N appartient à N، مهما يكون N ينتمي له. هنا on sait que هذا le raisonnement par référence كاين بين شوز sur 3 étapes اللي هما شنو اللي هما التحقق لا فيريفيكاسيون بور لو بروميير رون، يعني من اجل العنصر الاول، ثم غنديروا الافتراض ليبوتيز ديالنا، ثم شنو ثم البيين. دونك بروميير بارتي ديال هاد الريزونمون هي لا فيريفيكاسيون واش هي بروبوزيسيون فري بور لو بروميير رون، واش هي عباره صحيحه من اجل شنو من اجل اول عنصر. حلاش عندنا مجموعه ان دونك دائما اما ان ايطوال. الا كان ان سي ان عندنا دونك لو برومييرمون سي لو هي زيرو، سي الا كان ايطوال لا عندنا مجموعه ايطوال، فالعنصر الاول هو واحد. دونك هنا نجي هنا بور اش بور لو بروميير رون بور ان ايكالا زيرو، قلنا لو بروميير تيرم ديالها شحال، قلنا يو زيرو ايكالا 3. اذا واش بان لنا هذا العنصر عطانا 3 اوتوماتيكمون غنشوفوا التعبير ديالو واش كتحقق السؤال. اذا يو زيرو كتساوي 3، والسؤال هو واش هي كبر من جوج. اذا بما ان 3 كبر من جوج فالعنصر الاول فهو محقق، اذا فهو يحقق شنو؟ يحقق العباره. دونك لو بروميير تيرم فيريفيون هاد العنصر اللي بغينا، هاد البروبوزيسيون اللي بغينا. دونك كوا دونك U0 supérieur de proposition vraie، يعني شنو هي عبارة صحيح، هي proposition vraie، يعني حنا بينا أن عبارة شنو محققة من أجل شنو لو بروميير تيرم. ندوزو بينا ليبوتيز ديالنا. ليبوتيز يعني on suppose هذا pour n on suppose que n est supérieur à 0، إذا من أجل n، إذا pour n appartient à n, on supposons que un supérieur 2
et montrant que UN plus M supérieur au C2. Donc هذا l'hypothèse ديالنا يعني افتراض افترض بينا بان c'est une proposition vraie pour le premier rang اللي هو 0. نشوفوا دابا واش هي يعني نفترض ان pour n نفترض ان عباره صحيحه et en montrant que pour n vrai pour n plus 1 ونبين بان العباره راه صحيحه من اجل n زائد 1. ودائما هنا دائما نحاول شنو نحيدو دائما نطلقوا من الفرق يعني احسن طريقه اون جينيرال شنو هي هو الفرق نطلقوا من الفرق. دونك اون لا ديفيرونس بين ان بلس 1 مع 2 اون ان plus 1 moins 2 égale. Et on remplace UN plus 1 de la valeur d'ILA, il y a 3UN moins 2 sur UN. Donc égal à 3UN moins 2 sur UN moins 2. ثم نوحدوا المقام يعني on rendre sur le même dénominateur. نوحد المقام donc égal le dénominateur commun c'est UN. Donc égal à 3 UN moins 2 UN. Donc égal à UN moins 2 sur UN. Donc هذا l'expression de الخط ديالنا ونوقفوا هنا اش خاصنا نديرو يتدير ici de UN moins 2 sur UN. حنا من الديبار خص باين خاص يكون اكبر من زيرو لان كاين اكبر هنا خص يكون هذا يعني سوبيريور زيرو. ولكن ملي غنجيبوا هذه الاجابه اذا دائما خص يرجع شنو ليبوتيز دابخي ليبوتيز اونكادري هاد اللي لقينا هاد لا فالور اللي لقينا هنا. دونك دابخي ليبوتيز on a UN supérieur 2 تكافئ شنو؟ تكافئ ان هذا كبر من خصنا ندرسو هذا implique UN moins 2 supérieur 0. دونك عندنا واحد رابور ديال شنو ديال يعني واحد دو فالور يعني بوزيتيف اش يكون هذا موجب فلو رابور اش يكون غادي يكون موجب. هذا علاش عرفنا موجب لان سوبيريور 2. دونك هذه القيمه هي بوزيتيف هذا حتى هي بوزيتيف دونك لو رابور ديالو باش يكون غادي يكون بوزيتيف. دونك امبليك دونك UN moins 2 sur UN supérieur 0. دونك هذا est supérieur 0 دونك cela est supérieur 0 امبليك هاد لا فالور اللي خدانا من الديبار حتى هي بوزيتيف. علاش؟ لان الا كان A ايكال B si A supérieur 0 دونك حتى B راه supérieur 0. دونك implique quoi? Implique que UN plus 1 supérieur 2. اللي حنا بينا البروبوزيسيون اللي بغينا قلنا لهم on suppose pour N et montrant que UN plus 1 supérieur 2 راه بيناها. دونك اش يكون دابا هنا اذا ما تنساوش هاد الفراز اللي كنرجعوا ليها اللي هو السينتاج ديالنا. دونك d'après quoi? D'après le principe de quoi? De récurrence on a UN supérieur quoi? Supérieur 2 ديال l'hypothèse هنا. Donc d'après le principe de récurrence récurrence donc pour n appartenant à n UN supérieur 2. Donc هذا هو la raison par récurrence c'est basé sur 3 étapes نحترمهم ونحسبوا عادي نحترموا لي زيتاب ديالنا ونحسبوا فقط نبدا بيلا. Donc la deuxième question il y a vérifier que UN plus 1 moins 1 égale à هاد لا فالور. اذا دائما حنا قبل ما نبداو خاصنا نعرف فين غنستعمل هذا ديفيرونس. هذا ديفيرونس ديال دو تيرم كونسيكوتيف اش يكون راه هي باغيين اش باغيين لا مونوتوني ديال السويت راه باغيين الرتابه ديال المتتاليه. الا كان هذا موجب دونك راه هي سويت كروسون الا كان نيجاتيف غتكون شنو
تناقصيه اللي ديكروسونت على المجال ديال التعريف ديالها. دونك هنا نبداو بالحساب يعني رومبلاس ان بلس ان بار سا فالور وديك الساعه نحسبوا الشنطور ديالنا. دونك نطلقوا مناش اون كوا اون لا فالور اللي بداو اون ان بلس ان moins un égale. Il remplace un plus 1 par la valeur derrière, 3un, 3un moins 2 sur un moins un. ونديرو تحت نفس رقم واحد دونك ايكالا لو ميم دوميناتور كومان سي يو ان دونك غتولي سي ايكالا 3 يو ان موان 2 موان يو ان او كاري. ودائما لي بولينوم يتحسبوا يتحترموا الترتيب ديال من ديال لي دوغري ديالهم، خص تكون الكبيره هي الاولى اللي عند اكبر درجه هي الاولى. اذا موان يو ان او كاري بلس 3 يو ان موان 2 sur UN. هنا غنلاحظ بان فيها الدرجه الثانيه. الدرجه الثانيه وما باغيين انها يعني فاكتوريزيال معمله. دونك انا بما ان الدرجه الثانيه غادي نذكروا شنو بدلتا. دونك عندنا واحد العلاقه اللي هي سي عندي دابا اي اكس او كاري على سو فورم دو اي اكس او كاري بلس بي اكس بلس سي. انا برومييرمون هنا سي هنا اول عنصر سي تحسبنا هي دلتا. سي دلتا سوبيريور 0. الى ضمن شنو دو راسين اذا غتقبل شنو تقبل هنا جذرين يعني ادمي الى ضمن هاد ليكواسيون هادي ادمي دو راسين يعني جذرين دو راسين شنو هما x1 x2 x1 x2. دونك اش يولي دابا هنا دونك حنا غادي نعرفوا شنو غنعرفوا لا فاكتوريزاسيون ديالها امبلي كو اي اكس او كاري plus bx plus c égal. هنا الاشكال الوحيد انك كتنساو شنو كتنساو ا توجور فاكتوريزي بار لو فاكتور دو ا. دائما نخرجوا الفاكتور ديال ا برا ديال الاكس كاري يخرج برا وغندير هنا اكس موان واحد فيهم اكس موان اكس 1 فاكتور دو اكس موان اكس 2. هذا هو التعميم ديالها. دونك اون سوي هاد لي زيتاب علاش يعني بوا شنو يعني مونطري ان هاد لو مينيراتور ايكالا هذه اللي عندي. دونك ا ايكالا كوا ايكالا موان زان راه هو برا دونك هي موان زان. ويبقى لي شنو يبقى لي يو ان موان اكس داك العدد اللي غنلقاو فاكتور دو يو ان موان العنصر اللي غنلقاو في التحليل. اذا شوفوا قلنا ا ايكالا موان زان بي ايكالا 3 ici égale moins 2 b égale 3 c égale moins 2. Donc delta égale à 3 au carré moins 4 facteur de moins 1 facteur de moins 2 égale. Donc égale à 9 moins 8. Donc égale à 10 à ناقص 8. Donc delta supérieur 0. Donc delta supérieur 0 implique que l'équation admet deux solutions. xm un égale à moins b moins la racine de delta sur 2a qui égale à moins bc moins 3 moins 3 moins 1 sur moins 2 donc égale à 2. Et la deuxième c'est un seconde égale à moins b plus la racine de delta sur 2a. C'est moins 3 plus 1 sur moins 2 égale à 1. Donc لقينا شنو لقينا هاد x x 2 لقينا هاد الجوج بور نابليك هاد لا ريغل هادي في فاكتوريزاسيون. دونك implique donc un plus 1 moins un égale. Donc on se factorise par moins facteur de un moins شي واحد فهادو moins 2 par exemple fois un moins le deuxième moins 1 sur un sur le même dénominateur اللي عندنا فيه l'expression d'erreur. Donc on a montré au début donc à la monotonie. Donc شنو رتبة
la monotonie du n. Donc on a d'après la première question, on a un supérieur 2 implique que quoi? Que un moins 2 supérieur 0, un moins 1. Moins 1 supérieur quoi? Supérieur 1. Donc c'est strictement positif. Donc supérieur 0. Donc on a montré d'après la première question بينا بان هذا بوزيتيف وهذا بوزيتيف. دونك اش يبقى لكم؟ دونك سي نيجاتيف. دونك هذا راه سالب وهذه الاكسبرسيون كله اي اكسبرسيون اي نيجاتيف امبليك هذا حتى هو اي نيجاتيف. دونك امبليك دونك موان فاكتور دو ان موان 2 فاكتور دو ان موان 1 sur un est inférieur 0. Ensuite, donc implique quoi? Implique un plus 1 moins un est inférieur 0. On déduire que la suite est une suite décroissante. On déduit quoi? Donc, on déduit qu'un est une suite décroissante. Une suite décroissant. Et il nous demande on déduire que UN est une suite convergente. Donc on dit une suite convergente est une suite majorée et croissante ou bien minorée et décroissante. On a fait l'exercice adna décroissante et minorée par 2. Donc on a UN I décroissante, on a eu I décroissante et minorée. Et minorée par 2. Donc, c'est une suite. Donc, c'est une suite convergente. c'est-à-dire عندنا شنو عندنا لا ليميت يعني تنفير يعني ان ريال عندها النهايه هي عند شي عدد كتساوي شي عدد ماشي لانفيني. Troisièmement on pose Vn une suite pour n appartenant n, on pose pour n appartenant n Vn égale un moins 2 sur un moins 1. On pose Vn égale à un moins 2 sur un moins 1. Donc la première question montre que Vn est une suite géométrique. Le troisième mot, montrer que Vn est une suite géométrique. نبين أنها متتالية هندسية. مونطري جيومتريك. حنا عندنا لا غي ديالنا عندنا واحد لا ميثود ديالنا خاصنا نحفظو سورتو هاد لي سويت فقط يعني لا نوسيون سيتو يعني اشنو العلاقة ديالها. اون سي كو في ان est une suite Vn est une suite et géométrique. On mettra SG. SG suite géométrique implique je montre que Vn plus 1 égale à Q fois Vn. هذه la méthode ديالي العلاقة ديال اللي باش نبيني بها une suite géométrique. On va montrer que Vn plus 1 égale à Q fois Vn. Toujours la question de la géométrie car باينة سهلة. Donc en montrant que Vn plus 1 égale à Q fois Vn. Donc d'après l'énoncé on a Vn égale à Un moins 2 sur n moins 1 يعني عندنا Vn هي هذه. حنا اش بغينا نبينو on va montrer Vn plus 1 mais في les données ما عندناش Vn plus 1 عندنا surtout Vn. Donc tous les valeurs ديال n on ajoute 1 لان جميع القيم ديال n غنضيفوا لها شنو غنضيفوا لها واحد. Donc on ajoute 1 pour n في l'expression ديال Vn ou bien je remplace n par n plus 1 ou bien je remplace في l'expression de Vn je remplace n par n plus 1. Donc ce sera Vn plus 1 égale à
UN plus 1 moins 2 sur UN plus 1 moins 1. On remplace N par N plus 1. Donc Vn implique Vn plus 1 égale UN plus 1 moins 2 sur UN plus 1 moins 1. Et après, on remplace UN plus 1 par sa valeur. Je remplace UN plus 1 la valeur de la donnée. Donc égal, je peux mettre ici, donc égal, UN plus 1 c'est 3UN. 3UN moins 2. Alors déjà calculé sur UN moins 2. Sur quoi? Sur la même, sur 3UN moins 2 sur UN moins 1. Donc, je vais les rendre en même dénominateur, ou bien le dénominateur commun. يعني نوحدوا المقام في الفوق وتحت. Donc égal le dénominateur commun c'est UN. Donc ce sera 3UN moins 2 UN sur UN. Au numérateur c'est 3UN moins 2 moins UN sur UN. من بعد سي عندي لي كونسور يعني لي رابور بحال لي كونسيون الفوق والتحت اش غندير؟ غندير هاد الديميناتور فوا لانفيرس ديال لو ديميناتور او بيان جو ريدوير ديريكتومون با ان هنا ديريكتومون جو ريدوير با لان ملي غندير لانفيرس غيتقلب وغيتختزن دونك جو بو من ديبار غندير شنو اون ريدوير با هذاك الديميناتور دونك ايغال اي جو كالكول فوق شحال عندي 3 ان موان 2 ان دونك سي ان موان 2 وفي المغادرة شيكون غيكون 2 UN موان 2. دونك هاد لا كيسيون ديال الجيومتريك راه ساهل زوين علاش؟ لانني خصني ندير خصني نرجع لهذا اذا كنحسب كنبسط او ميم طون خاصني نرجع لهذا التعبير هذا مي فوا واحد الغيان فوا شي عدد. دونك راه عندي UN موان 2 راه كاينه هاهي UN موان 2 باش عندي هنا عندي UN موان زيرو اذا اش عندي تما عندي 2 UN موان 2 دونك اش غندير هنا غادي نعمل باش يبان لي التعبير ديال في ان دونك ايكال UN égal UN égale UN moins 2 sur 2 facteurs de UN moins 1. Il s'écrit sous forme de égale 1 demi facteur de UN moins 2 sur UN moins 1 qui égale à 1 demi fois VN. Donc l'expression que nous avons on va montrer que UN plus 1 égale à Q fois VN. La raison ديالها هو الاساس ديالها دونك فين لا raison هي 1 demi اذا هو الاساس ديالها دونك on dilvère donc VN est une suite géométrique est une suite géométrique de raison Q égale à 1 demi où il n'oubliez pas toujours de calculer son premier terme. C'est نحسبوا الحد الأول ديالها et de son premier terme شنو هو الترم ديالها وشنو هو V ونقف هنا في طرد دو بال في البرومي تيرم هو لانديس لان الا غلطت في الانديس ديال هذا لي كيسيون اللي غتجي من مورا هذا غيمشيو لكم دونك انا نرد بال دائما شنو لانديس واش في 0 ولا في 1 دونك فقط باش كنعرف كنمشي لي دوني ديال من ديال في ان نمشيو لي دوني ديال في ان واش عندي هنا عندي ان دونك البرومي تيرم سي في 0 دونك سي في 0 ايكال دابا ملي كنعرفوا لانديس غادي نمشيو ليكسبرسيون ديالها et on remplace une version 0. Donc je remplace un 0, 0, 0. Donc ce sera U0 moins 2 sur U0 moins 1. On sait que U0 égale à 3. Donc c'est 3 moins 2 sur 3 moins 1. C'est 1 demi. Donc égale à 1 demi. Donc l'expression de le premier terme هو 1 demi. Donc on a بينا اللي مطلوب بأنها هندسية et الحد الأساس ديالها هو الحد الأول ونشوف فين غيتستعمل هادشي في دوزيامون بي écrire Vn en fonction de n écrire Vn en fonction de n
هذا التعبير دونك راه بسيط فقط هو درس. اذا هذه كيسيون ديال بلي غتكون عندي لا ناتور ديال معروفه واش هي حسابيه الهندسيه، دونك هذا كيسيون دونك راه كيتحفظ باين. دونك هو لو تيرم جينيرال ديال لا سويت. دونك هنا suite géométrique. On sait que Vn est une suite. On sait que Vn est une suite géométrique. عندي مقصد بالي التعبير est une suite géométrique. Alors si Vn est une suite géométrique, donc elle possède ou bien elle a عندها واحد الحد العام implique quoi هاد لا ريغل هذا خصنا نشدها en général que Vn égale QVN égale, donc quoi le terme général s'écrit sous forme de quoi? Égal à VP, premier terme, fois raison expose N, N moins P. Donc avoir l'expression le terme général pour une suite géométrique. Ou الحد العام لمتتالية هندسية. Maintenant, on va remplacer P par la valeur d'elle. C'est quoi le VP? VP c'est le premier terme. Le premier terme maintenant, c'est V0. Q, c'est la raison. Finalement, il y a un demi. Donc, je remplace implique que quoi? Donc, V, N égale à V0 fois Q expose N. N, c'est le terme général. En général, il y a VP, P. Mais là, P c'est 0. N moins 0 c'est N et V0 c'est 1 demi. Égale 1 demi. 1 demi facteur 2. 1 demi exposant expose N. هنا on peut associer هذا في نفس l'expression. On sait quoi? On sait que A expose N fois A expose M égale à A expose N plus N. ما عندنا التعبير هذا. ممكن on peut هذا نجمع égal à 1 demi expose N plus 1. 1 demi expose N plus 1. نشوف احتمالات الباقي في الاخر ونستعملوها. Le troisième mot c'est on déduire l'expression de UN en fonction de N. On déduire que pour N à partir de N, on a UN plus N égale 1 demi facteur de N expose N moins 2 sur 1 demi expose N plus 1 moins 1. هذا l'expression اللي باغي. الوغ UN en fonction de N هنا ما عندناش لو تيرم جينيرال ما معروفاش لانها ماشي سويت جيومتريك وماشي سويت اريثميتيك دونك ما عارفينش. دونك قلنا هذا هو الهدف ديالنا في التمرين. دونك دائما استرد بالك شنو الى الهدف. دونك برومييرمون خاصنا نعرف بان باغيين UN en fonction de quoi? En fonction de N. باغيين UN دائما كنكرر هاد الخطوط هاد. دائما UN en fonction de N راه ما يمكنش ندوز مستحيل قطع ما يمكنش ندوز. يا علاش خاصني يدوزني؟ اش غيدوزني من هنا لهنا؟ اذا خاص تكون واحد شنو هاد لو بوين هذا خاص تكون في واحد المتتاليه. شكون هي في ان. دونك ما يمكنش ندوز من UN الى ان بين شنو بين واحد لو بوين واحد القنطره اللي هي شنو خصني ندوز على ظهر شنو على ظهر في ان. دونك برومييرمون on va écrire UN en fonction de N de VN et on remplace Vn par sa valeur pour trouver Un en fonction de N. Donc, premièrement, Un en fonction de Vn. Premièrement, on écrit Un en fonction de Vn. Et deuxièmement, je remplace Vn par sa valeur. Vn a l'expression derrière. Premièrement, on remplace Vn par sa valeur. يعني نعوض في ال بي بقيمته. اذا نبداو منين غنمشيو لفي ان اللي دوني. دائما برومييرمون يعني اول منطلق ديالنا خاص ننطلق منين؟ من لي دوني اكزاكتومون من التعبير ديال في ان. دونك اون بارتون قلنا في ان ايكال اون بارتون بار اكسبرسيون دو في ان. قلنا في ان ايكال ماشي في ان اللي لقينا في ان اللي دوني. قلنا في ان ايكال UN موان 2 sur UN moins 1. هذا اكسبرسيون ديال في ان. هنا غندير شنو؟ ندير بروبورسيوناليتي. خصني نديرو التناسب. علاش؟ يعني باش نعزلو UN بروميير مومبر و في ان دوزيام مومبر، حيت مابقاش بغينا في ان، حنا بغينا UN دابا. دونك دائما في هذه العلاقه نستغلو التناسب يعني بروبورسيوناليتي. دونك هذا لو برودوي ديال هاد لي زيكستريميتي كيتساوي شنو؟ لو برودوي ديال دي مويان. دونك امبليك que Vn fois
يعني خصنا نتخلصوا من شنو من الكسر إيكالا يو ان موان 2 احنا تخلصنا من الكسر باش لا بروبورسيوناليتي بالتناسب. On développe. Deuxième étape, on développe. Donc égal à Vn fois Un. On développe à Vn fois le terme. Moins Vn égale Un moins 2. On a dit seulement on développe. فقط بسطنا. Seulement on développe Vn fois des termes. Troisième étape, يعني نجيب Un premier membre, on dit Vn deuxième membre. Troisième étape, donc Vn Un moins Un égale à Vn moins 2. فجرنا خلينا Vn طرف ودينا شنو دينا Vn طرف ثاني. هنا on factorise. نعمل ب Un facteur de Vn moins 1 égale à Vn moins 2. Donc, Un égale Vn moins 2 sur Vn moins 1. دابا درنا شنو؟ بسطنا كتبنا Un en fonction de Vn. كتبنا Un بدلالة Vn. دابا اش غندير؟ يعني غنشوفو نعوضو Vn بقيمتها. هنا on a Vn égale 1 demi, facteur de 1 demi expose n, on associe هذا في نفس التغيير, donc égale 1 demi expose n plus 1. Donc غادي نحتاجو هاد العلاقه هادي التعميله ديال شنو ديال لي puissance. Donc on va remplacer Vn par sa valeur. وهادشي اللي مطلوب لنا. Donc implique que Un égale 1 demi expose n plus 1 moins 2 sur 1 sur 2 expose n plus 1 moins 1. هذا هو الاكسبرسيون ديالنا. والهدف هو شنو هو؟ نهايه. الهدف ديالنا هو ان نحسب النهايه لشنو لي المتتاليه. دونك troisième donc d calculer la limite plus infini du UN. حنا في ليكسبريسيون ديال التمرين كامل الى عندنا واحد السؤال ديال لا سويت جيومتريك خاصنا نعرف باننا غنستغلو كيوس ان. دونك هنا قلنا ليكسبريسيون دابور دائما نبداو ب ليكسبريسيون دو ان. on a l'expression de UN égale à 1 demi expose n plus 1 يعني التعبير ديالها moins 2 sur 1 demi expose n plus 1 moins 1. هنا الكو هو الأهم دابا هنا. الكو هي 1 دمي. هنا عندها إما غتكون كبر من واحد إما صغر من موان 1 أو بيان كومبخي أونتخ موان 1. حنا غنلاحظ بأن هاد الكو هذا يتي كومبخي أونتخ موان 1 دونك اش غتكون لا سويت ديالها لا ليميت ديالها تساوي 0. دونك لا ليميت ديالها تساوي 0. دونك أون ا 1 demi est compris entre moins 1 et 1 implique que sa limite égale à plus infini 0. Que sa limite de plus infini de 1 demi expose n plus 1 égale à 0. Il a mis le maintenant. Donc, هذا égale à 0. هذا 0. Donc, elle reste moins 2 sur moins 1. Il y a la limite de n. Donc, la limite de plus infini pour un égale à moins 2 sur moins 1 qui égale à 2. Donc voilà la première partie. Au bac de la deuxième partie des chenilles, la somme des termes consécutifs d'une suite arithmétique ou bien géométrique. La troisième partie اللي هي المجاميع. هذه الصم هذا مهمين. دونك ربما يعني اغلب الثمن اللي كان اللي دازو في وطنيات ما لقيناش هاد الاسم بحال هكا. دابا تزاد على حسب الاطار المراجعي ديال هاد السنه هادي ممكن اي سؤال يعني يضاف. دونك عطاونا واحد دو سوم ديال لي تيرم كونسيكوتيف ديال سويت. غير هنا الاشكال فين كاين بان ممكن يكون غير واحد فيهم واحد ولكن ما غيكونش معروف عند واحد العلاقه بواحد المتتاليه اللي ما عندهاش الطبيعه ديالها. مي هنا اش غندير بما ان عطاونا مجموعين غالبا غيكون واحد داخل في واحد. غالبا غيكون مثلا اس بريم راه داخل في اس. دونك نحاول
نحاول نحسب واش نطلبوا الاول يعني يطلبوا لنا كالكول اس بريم هو الاول نشوفوا دونك on a S prime égale à V0 plus V1 plus jusqu'à le dernier terme qui est égal à Vn moins 1. هنا premièrement خاص نشوف واش هاد لا سويت عندها لا ناتور ديالو ولا لا واش هي معروفه انها une suite arithmétique ou bien une suite géométrique. في l'exercice عرفنا بان on sait que Vn est une suite géométrique donc عندها la somme ديال les termes consécutifs ديال حدود متتاليه هندسيه. Donc si Vn est une suite, je mets SG suite géométrique. Il a Sn, Vn est une suite géométrique. Donc on sait que la somme des termes Sn égale à Vp, le premier terme, fois 1 moins Q, la raison d'elle là, exposant le nombre des termes, يعني عدد الحدود اللي هو n moins pi plus 1. يعني l'indice de le dernier terme moins le premier plus 1 sur 1 moins Q. هذا هو la somme ديال لي تيرم المتتابعه ديال لي سويت جيومتريك. دابا هنا في التمرين عندنا شنو عندنا سي كو في ان اون سي كو اس بريم ايغال في 0 بلس في 1 بلس jusqu'à le dernier terme n moins 1. هنا بما ان لا سويت جيومتريك on a Vn suite géométrique donc Sn égale on a Vn est une suite Vn est une suite géométrique. Vn est une suite géométrique. Donc on sait la somme يعني غيتحسب عارفين كيكون. Donc S' égale V0 facteur de 1 moins Q exposant l'indice du dernier terme هو داك عدد الحدود هو n c'est n moins 1 moins 0 plus 1. كناخذ l'indice ديال لو dernier moins l'indice ديال لو premier plus 1 الاخر ناقص ديال الاول زائد 1 على شنو هذا sur 1 moins Q اللي هي لا ريزون ديالها. دابا شوفوا الحساب ديالنا égal VP هي V0 V0 c'est 1 demi égal 1 demi facteur de 1 moins 1 demi اللي هو الاساس ديالها exposant n moins 1 plus 1 c'est n exposant n sur 1 moins 1 demi 1 moins 1 demi. Donc la somme ديالنا ثم نحسبهم بالسرعه ديال الحساب donc égal 1 demi facteur de 1 moins 1 demi exposant n sur 1 demi. 1 moins 1 demi, c'est 1 demi. Alors on réduit par 1 demi, donc S' égale 1 moins 1 demi exposant n. Donc voilà la somme اللي هو S'. Donc S' ها هي خليوها هنا نشوفوا فين غيكون عندنا مشكل دابا. نشوفوا دابا S en général égale à 1 sur n E0 moins 1 plus 1 sur un moins 1 plus حتى اخر حد اللي هو n moins 1 moins 1. دونك فوالا الصوم اللي عطاونا مي باش نجي نطبق لي بروبريتي او لي ريغل باش نطبق العلاقه ديال لا صوم ديال المتتاليه هذا ما يمكنش نطبق حتى شي مجموعه. علاش؟ حيت ما معروفاش ان ما عارفينش الطبيعه ديالها. بحال باش يكون يعني عندنا هاد الصوم بحال كون نكتبو بحال خاص تكون يعني جيومتريك و اريثميتيك حتى هي عندها الحد العام ديالها مي هنا ما عندنا والو. دونك الفكره العامه الوحيده اللي تكون عندكم ان هاد اس اللي ما معروفاش خاص نردوها يعني اون فونكسيون دي سويت كاينه في المعطيات معروفه الطبيعه ديالها. دونك هاد اس ان ما يمكنش نحسبوه الا ما رجعناش في ان لان خاص تكتب اون فونكسيون دو في ان عاد ديك الساعه نكملوا الحساب ديالنا. دونك غتلقاو في السؤال تما يعني لاحظ ان اون بوز اون على طالبين تما كاينه في سميتو في المعطيات اون في ان égal 1 moins 1 sur un moins 1. راه عندنا هذا في المعطيات راه قدام لا كيسيون يعني في ان égal لا فالور.
الوغ هاد في ان، هاد القيمه اللي عندكم هنا راه هي هذه اون جينيرال، هي هذه غير هنا حسبوا فيها القيم. دونك هاد لا فالور هادي خصني نكتبوها اون فونكسيون دو في ان. دونك امبليك هنا الى جبنا هادي هنا غتولي سو سغا 1 sur un moins 1 égale au j'ai des places Vn, la deuxième membre à tous les choix, tous les liens 1 moins Vn. Donc la règle ou l'alaqa ou l'expression les renseignements, donc on va utiliser cette expression. Donc égale, on a dire pour n égale à 0. يعني نجي نحسبوا هاد لي تيرم اللي بغينا n 0 1 3 n moins 1. غادي نحسب هنا يعني pour n égale à 0, je remplace n par 0. Donc implique que 1 sur u0 moins 1 égale à 1 moins v0. كنعوضو n les valeurs ديالو. Et pour n égale à 1, ce sera 1 sur e1 moins 1 égale à 1 moins v1. يعني كنعوضو في التعبير ديالو pour n moins 1 اللي حتى اخر قيمه امبليك ونحسبو ونعوضو حتى فيها. دونك امبليك كوا امبليك 1 sur un moins 1 moins 1 égale à 1 moins vn moins 1. دونك عوضنا في هذا التعبير عوضنا الحدود كاملين. دابا نجمعو اون في هاد سميتو لاديسيون، نجمع هاد لا بارتي كلها ونجمع لا بارتي الثانيه. الوغ جي اديسيوني هادي، الا جمعت هادي مع هادي مع الا جمعنا، دونك الا جمعنا هادشي كامل كله جمعناهم هذا زائد حتى لهذا اش يعطينا؟ غادي يعطينا اس ان. الا جمعنا هذا وهذا وحتى لهذا الوغ سا دوناسيون سا دون اس ان. الوغ سي جادوسيون يعني مومبر با مومبر ايجوبسيال، دونك غنلقى شنو لقى هنا اس ان ايغال هنا غتولي شنو 1 بلس 1 بلس 1 بلس 1 دونك ايغال 1 بلس 1 بلس حتى الاخر بلس غتولي لكم عاوتاني في 0 موان ce sera V0, V1, V حتى ال Vn moins 1. Donc égale V0 plus jusqu'à plus Vn moins 1. جمعناهم. دونك هذا علاقة عندنا سي جي ار نكتبوها هنا. Alors R plus jusqu'à R في الآخر إيكال شحال غتساوي؟ إيكال A fois quoi? Fois le nombre, il y a le nombre de termes. يعني fois عدد الحدود. إذا دائما إذا كاين A fois n من العوامل، يعني n fois شحال يتكرر ديك الحدود. دونك هي عندي هنا 1 fois A plus A. دونك هذا اش يولي؟ غادي يولي 1 fois le nombre des termes. Donc S égale 1 fois le nombre des termes. اش هو le nombre des termes؟ هو n moins 1 moins 0 plus 1. يعني l'indice ديال لو ديرنيي مو l'indice ديال لو بروميي plus 1 plus moins. شكون هو هذا؟ هو شنو هو؟ V0 plus الاخر هو S prime. دونك موان S prime. هكا. دونك ايكال هذا راه غادي يبقى لي n. دونك 1 fois 1 دونك هي 1 fois n موان S prime ايكال n موان كوا؟ موان S prime اللي قيمته شحال قيمته ديالها هي دونك موان 1 plus 1 demi exposant n. دونك هو اس اللي مطلوبه. دونك على فكره دونك ليدي في التمرين دائما ليدي في التمرين بدلاله واحد المتتاليه معروفه في التمرين. دونك هنا لقينا اخر سؤال شنو هو؟ دونك كالكولي لا ليميت plus infini de s. Donc je remplace s par sa valeur, donc la limite de plus infini de s égale à la limite de plus infini. Et je remplace n moins 1 plus 1 demi exposant n. Là, n est x. Limite de plus infini de x, il y a plus infini, il y a n. Donc limite de plus infini de n, c'est plus infini. هذا égale à 0 علاش؟ لأن Q محصورة هي compris entre moins 1. On a 1 demi
1 demi est compris entre moins 1 et 1 implique que sa limite égale à 0. Donc 1 demi exposé n égale 0. باش يبقى لنا غادي يبقى لنا شنو؟ غادي يبقى لنا لا ليميت دو كوا؟ لا ليميت دو n c plus infini. Donc la limite plus infini de Sn, donc la limite de plus infini de S égale à plus infini. Donc voilà la somme ديال الجميع رد البال فقط في كم باينه. يعني on écrit toujours يعني Sn en fonction de suite معروفه الطبيعه ديالها في التمرين.